مال مون کي ٿو ملي سڙو توهان ڇا لاء؟ اسان آهيون ٿر جا، اسان آهيون ٿر جا، حبدار آهيون ڪندا آل نبيء سان پيار آ. ٻڌ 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 جنهن جو آل بيتن سان پيار نه آ، جنهن جي ڪلمي تي اعتبار نه آ، تن تڙيلن کان اسين ڌار آهيون. منهنجي مرشد پيران پير جي ٻولي عربي آ. پيران پير جا مريد ٻئي هٿ بلند ڪيو، هٿن کي جهومايو، پيرن جو پير آ، پيرن جو پير آ، پيرن جو پير آ، محبوب سبحاني حضرت سيد عبدالقادر جيلاني. مان ته آيو ئي لطيف جي درگاهه تان آهيان. ثم صعد ثم عرج الي السماء الاول والثانيه والثالثه والرابعه والخامسه والسادسه والسابعه الي سدرة المنتهى فيقول الله تعالي تقدم يا رسول الله تقدم يا رسول الله تقدم يا رسول الله. ڇا ڀلا سبحان الله تي ٽيڪس آهي ڇا ڏاڍيا؟ هن سرڪار هر شيء تي ٽيڪس هنئي آهي پر سبحان الله تي ٽيڪس ڪونهي. نبي سائين فرمايو جيڪو سبحان الله ٿو چئي نه ان لاء جنت ۾ وڻ ٿو لڳي. اڄ منهنجي دل چئي ٿي اهڙي سبحان الله ڪيو جو اسان سڀن لاء جنت ۾ ٺاهوڪا باغ. امان الله سيال به گهور پيو ڏي سڀ جو سبحان. دعا ڪيو ته ڀل ۾ هزار ۾ هٿ پئجي وڃيس. ڀل ۾ ڄاڻي واڻي نه ڏيندو. هن جي ته ڀاٽين جي سنت توهر آ. سيال ته وري توهر به ڊزائين تي ڪندا. ٻي هر اهڙي وا شينهن. ٻي هر شيء ۾ ڊزائين باقي توهر ڏوهه ڪيو. ڇا ته خلق آئي آ. اهڙي وا سيال فقير. مان سيالن جي تڏي کي مان ڏيان. لطيف ڇا ٿو چئي سبحان الله ته چئو. چئي ٿو تڏي وڃجي تن جي جيڪي کلي کيڪارين. توهان کي ماني کارائي ٿو منهنجي لاء جيڪي سيالن مال تيار ڪيا آهن. سيالن شاهه. هاء. تڏي وڃجي تن جي جيڪي کلي کيڪارين. پائي ڀاڪر ڀائپيء جو ويجهو ويهارين، نڪي طلب طعام جي رڳو پاڻيء ڍڪ پيارين. ڪاتيون ڪهاڙا ڪينڪي رڳو محبت سان ٿا مارين، جيڪي سچي دل سان سارين، تن کي جايون ڏجن جيء. الحمدلله ڳوٺ محمد خان سيال جي اندر ڀائو امداد الله سيال صاحب جي دعوت تي، ڀائو امان الله سيال صاحب جي دعوت تي، ڀائو عبيد الله لعل صاحب جي خصوصي ۽ اچانڪ دعوت تي ننڍڙن جي سنت توهرا. ويٺا تي ويٺا سڀاڻي هنن جو سوئو تکو ٿيندو. ويڙهي وا سيال فقير ٻچڙن جي خوشيء ۾ به محمد جو قرآن پڙهايو. ڏاڏيا نه ٿا چئو سبحان الله. هي ڏسي چاچو به مون کي گهور پيو ڏي. نعري تڪبير. ماشاء الله هاء آهي ڇو ته خوشيء ۾ مؤمن الله کي ياد ڪندو آ. ڪلهه ٽوجو عيد پڙهيو نه. عيد پڙهي ڇا چيوسين؟ الله اڪبر الله اڪبر لا اله الا الله والله اڪبر الله اڪبر رب جو فرشتو هو ڏسو ٿا مسلمانن کي ائين نه ٿا چون منهنجو ٽوپ ڏس منهنجي بوٽ ڏس منهنجا ڪپڙا ڏس منهنجي جتي ڏس اڄ عيد پڙهي به چون ٿا الله اڪبر الله فرشتو جن خوشيء ۾ مان کي نه وساريو مان رب قيامت جي ڏکن ۾ ڪونه وساريندس. نه ٿا جو سبحان الله نبي سائين جي زندگي مبارڪ ۾ خوشيء جا ٻه ڏينهن وڏا ٻه ڪهڙا هڪ معراج واري رات سبحان الله نه ٿا چئو ڇو ڀلا سيالن ۾ سبحان الله تي ٽيڪس آ ڇا جن ڀت کاڌو آ اهي ته سيالن جو ڀت حلال ڪيو ڏاڍيا نبي سائين فرمايو خوشيء جي رات معراج واري رات عرشن مٿي عربي ويو، معراج واري رات، ست ئي آسمان هيٺ، مٺو محمد مٿي، شريط الاقلام هيٺ، مٺو محمد مٿي، رفرف هيٺ، مٺو محمد مٿي، ڪعبة الله هيٺ، مٺو محمد مٿي، سوا لک نبي هيٺ، مٺو محمد مٿي، امداد سيال جي دعوت تي اچڻ وارا، جبريل هيٺ، محمد اڃا مٿي ويو. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري ڇا ٻئي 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 ڇا ته خلق اها سيل الله هي ڪير امداد وڏيرا وڏيري جو ڇا نالو آ؟ وڙي وا وڏيرا عمير لال پهريون ئي ڌڪ پڪو وڙي وا لالا مال مونکي ٿو ملي سڙو توهان ڇا لاء ملا بک مرندا سو روپئي هڪڙو چانور هجي نه ته به ملو ڦاٽي مرندو. ياد خلق اها سالن ۾ اڃا ته اچن پيا ست جو صبح معراج واري رات ميسيج پيو اچي ڪهڙو سڄي دنيا گهٽ آ محمد مٿي آ متان ڪو ملو چوئي مان جهڙو آ مان جهڙو تو جهڙو توکي پگهر اچي ته ڌپ حضور کي پسينو اچي ته عطر جي خوشبو تون ڳالهائين ته وات مان ٿڪون نڪرن، نبي ڪلام ڪري ته نور جون لاٽون نڪرن، تون اشارو ڪرين ماڻهو بڇو سمجهي وڙهي پون، محمد اشارو ڪري چنڊ ٻه ٽڪرا ٿي ڪري پئي، تون ننڊ ڪرين وضو چٽ، نبي ننڊ ڪري وضو برقرار. ڏاڏيان نه ٿا جو سبحان الله. عاشق رسول ڏاڏيان عرشن مٿي عربي ويو معراج واري رات سڄي دنيا هيٺ آ محمد مٿي تي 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 هاڻي ته ڀلارو مهينو گذريو آ رمضان جو رات جو ملا رڙيون ڪندا الله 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 وٺ وٺان. روزيدارؤ الله جا پيارؤ اٿو 3:30 ٿي ويا. جنهن ڪلمو پڙهيو آ پاڻ ئي اتندو تو الله جو داروغو آهي. بس ڪر ملا. مون کي اهڙي ملن تي ڪاوڙ آ روزي بند ٿيڻ تي اٿاريندا روزي کلڻ مهل نه ٿا ٻڌايو باقي 5 منٽ. اتي ڳيتان ڏئي ڏئي اسان جو گلو خشڪ خشڪ روزي مهل کولڻ مهل ڪيئن ويٺا چپ چٽيندا هو. مان چپ پنهنجا ٿو چٽيان مزو توهان کي ڇا لاء ٿيو؟ ۽ روزي ۾ پنهنجا چپ چٽڻ جائز هن پنهنجا. ان جي ڪري امام غزالي لکيو آهي ته چمي به 5 قسم آ. 4 چميون اڄ ٻڌايانو ٿو، پنجين نه ٻڌائيندم نه ته سيالن جا ڇوڪرا وري پٽڙيء تان لهي ويندا. 4 چميون اڄ ٿو ٻڌايان، سبحان الله چئو ته ٻڌايان. 4، هڪڙي چمي عبادت آ. اها ڪهڙي؟ حج عمري تي وڃبو نه؟ هاء هاء منهنجي مولا حسين 25 حج پيادل ڪيا. مولا حسين جا مريد ٻئي هٿ بلند ڪري چئو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي. الله ڇا ته خلق آهي. هڪڙي چمي عبادت آ. حج عمري تي وڃو نه، ڪعبي جي ڪنڊ ۾ هڪڙو پٿر پيو آ، جنهن کي حجر اسود چئبو. نبي سائين فرمايو، جيڪو ان پٿر کي چمي ڏيندو نه، اهو جنت جو پٿر آ. قيامت ۾ رب ان پٿر کي ٻه اکيون ڏيندو، چمي ڏيڻ واري کي سڃاڻي جنت ۾ وٺي ويندو. سبحان الله جو ته ڳالهه اڳتي وڌايان. حضرت عمر جڏهن هن کي چمي ڏني نه ته حضرت عمر هن پٿر سان ڳالهايو. پٿر کي ڇا چئي؟ چئي فاعلم انک حجر لا تنفع ولا تضر مان کي خبر آ تون پٿر آ نفعو نقصان تنهنجي وس ۾ ناهي توکي ڇو ٿو چميان جو محمد توکي چميو آ. هڪڙي چمي عبادت آ. هڪ. ٻي چمي آ ادب جي، جيڪا قرآن پاڪ کي ڏبي، ٻي مان جي هٿڙن کي ڏبي، اها ادب جي چمي آ. ٽي چمي آ شفقت جي، جيڪا پيء ماء پنهنجي اولاد کي ڏيندا. ٽي.